দিয়ে গেল, সেই সংগ্রাম হয়ে গেল, সেই সফল কাম। আমরা মনে করি দুনিয়া যদি অনেক সম্পদের মালিক হলাম, তবে সফল কাম হয়ে গেলাম। দুনিয়া যদি এত মৃত্যু হয়ে গেলাম, সফল কাম হয়ে গেলাম। আর যদি মোটামুটি এত যেভাবে করলাম, সফল কাম হয়ে গেলাম। বড় ভাবে একটা চাকরি নিয়ে গেলাম, সফল কাম হয়ে গেলাম। না, এর মধ্যে সফলতা নেই। সংক্ষিপ্ত সময়ের জন্য আপনি লাভবান হবেন, কিন্তু সফলতা করে মধ্যে নাই। সফলতা হচ্ছে আল্লাহর হুকুম আর রাসূলের তরিকার মধ্যে। এর মধ্যে মর্যাদা মাত্রা الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم والذي بعث بالأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل العباد يحمل أسفارا سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد